السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ وياكم حسين سلامات. رجع فصل. طبعا شباب، اليوم رجعنا لكم حلقة جديدة من لعبه ماينكرافت. طبعا شباب، هسه اليوم يعني وياكم لعبه ماينكرافت. جمعنا هاي خلف الكواليس خلناها شباب. طبعا شباب، جمعنا حديد وهاي، بس شباب ردت رايكم انه ما جعفر طالع لي فوق. شنو هاي؟ نقلق اللعبه. شباب، هاي قلت لكم لازم ناخذ هذا شباب. ودا شباب، سوينا هاي خلف الكواليس اللي لقينا هنا بالكهف. وين الكهف؟ هذا الكهف. لا، ما ضروري. ها شباب، ها حفرناه، حفرناه منه شباب. لقينا هناك شو اسمه هذا، iron. انا لقيت stack شباب iron، جمعت stack iron، واخوي جمع ما ادري كيف اخوي جمع. شلون طفي؟ ما اقدر اطلعها. شلون؟ ما ادري. شباب، هسه احنا اليوم بس ردت ارايكم انه حلو. تعال خذ فراشك. انا فراشي، بس انا رياض بالبيت، يا بالبيت شي. قلنا بسوي بني البيت. لا يا بلا، ايش قاعد اسوي؟ شباب، خلي اكسر هذا هسه. شباب، خلي اكسر هذا يا شباب بالسيف. ذا كسره شباب، صدقوا بالسيف شباب. خل شباب نركض نركض نركض، يلا يلا نروح. بقي يلا دقايق شباب. كيف الله يا شباب؟ كيف وين رحت؟ دا اقول لك شباب، دا اقول لك جعفر شنو شباب؟ لا، بنسوي شباب، انا بنسوي. طيب شباب، هذا ما حيكون الفيديو اكثر من 5 دقائق او دقيقتين او 3 دقائق شباب. ما هذا شباب، بس ردت انه احب انه اراويكم المنطقة مالتنا حلوة شباب، مو المنطقة، المكان حلو شباب، وجمعنا موارد، وان شاء الله حسوي عليه حلقة ثانية ونجمع بيها اشياء اكثر واكثر شباب. عصيت. شنو بالماي؟ هذا بس اكتب هاي بقرة واجيك. استغفر لك، اصبر اصبر يا عزيزي، اصبر. طلعت طلعت. طلعت؟ شلون؟ شنو ضعفر؟ اخاف. لحم، انا عندي لحم. إي والله. 16 لحم. ايش الحماية؟ شلون؟ ايش قد؟ انا 3 من هذا، 3 من هذا شباب. يعني اريدكم تشتركون بقناتي، تشتركون بقناة اخوي. اسمها جعفر. اي، اسمها جعفر جيم، انا اسمي حسين جيم اوفر شباب. شوفوا شو هاي. ادخل ادخل، ما عندك شمع؟ والله شمع. هذا بابا، اوه. فحم فحم فحم. iron iron iron. wow. شو نسوي بيه شباب؟ نحتاج هذا. شباب، كنا نحتاجه هواي، ما طالع عندنا، بالقوة لقيناه، حفرنا شقد شباب. ليش طفيت الشمع؟ ما شو اسوي؟ الاحداثيات كانت شقد كان جعفر. iron iron. وين؟ يلا تعال عاد. ترى كل شيء بدأ. تعال، طبعا علي خبر. خذ هذا الشمع بالطريقة. عرفت لك شمعتين، انا ثالث. انا صار شجع شباب شوي. عوفني وحدي واخاف. تخاف؟ ما ليش؟ يلا امشي امشي. انا وين؟ اسمك كبرى. ايه، خروف يابا، يمكن كنا نريد خروف ما يطلع ابد. طيب شباب، هنا وصلنا لنهاية الحلقة. اتمنى عجبك المقطع، لا تنسى تضغط like، اشترك بقناتي واشترك بقناة الورع شباب، اشترك بقناتي واشترك بقناة اخويا شباب. اسمها جعفر جيمر. اي شباب، انا اسمي حسين جيم اوفر. انت مشترك اكيد بقناتي شباب، اذا انت ما مشترك حط اشترك بالقناة وفعل زر الجرس حتى يعد اخويا، وحط like ودعموني شباب عشان نوصل 50 مشترك شباب. هسه احنا 54، 24 مشترك شباب، كانوا 25 مشترك، واحد دغى اشتراك شباب، ما ادري منو شباب، خلينا ارجع اشتراكي بكيفك انت بعد شباب. يلا هنا شباب، وصلنا لنهاية الحلقة، اتمنى عجبك المقطع، لا تنسى تضغط like، اشترك بقناتي واشترك بقناة اخوي، ومع السلامة.